बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। दुआए गंजुल अर्श, फ़ज़ाइल दुआए गंजुल अर्श। ये दुआ अल्लाह ताला की रहमत का ख़ज़ीना है, क्योंकि ये अल्लाह ताला के किसी बरगुज़ीदा इंसान ने हर जुमले में अल्लाह की ज़ात और सिफ़ात की तारीफ़ को बड़े खूबसूरत अंदाज में सजाया है। चूँकि अल्लाह ताला के नामों के बेपनाह असरार और असरत हैं, इसलिए ये दुआ उन रहमतों के हुसूल के लिए जो अर्श से नाजिल हुई हैं बहुत ही मुअस्सर है। बेशुमार सूफिया और औलिया अल्लाह ने इसे रोज़ाना एक मरतबा पढ़ना अपने मामूल में शामिल किए रखा है। जो शख्स सुबह बाद नमाज फजर या बाद नमाज इशा एक मरतबा इस दुआ को पढ़ने का मामूल बनाए, उसकी कमाई में बरकत पैदा हो जाएगी। दस्ते गैब से उसके रिज़्क़ के वसाइल में इजाफा होगा। अगर कोई दुश्मन होगा तो ज़लीलो ख्वार होगा, मैदान जंग में हो तो कुफ़ार पर गालिब रहेगा। अगर किसी सफर पर जाएगा तो आफियत से अपने घर वापस आएगा। इस दुआ की बरकत से क़यामत के रोज़ अल्लाह ताला उसे अपना दीदार कराएगा। अगर कोई बे औलाद हो तो साहिबे औलाद हो जाएगा। जादू और काले इल्म के वार से हमेशा महफूज रहेगा। शयातीन और आसीब से अल्लाह की रहमत से महफूज रहेगा। ज़मीनों आसमान की कोई बला उसे नुकसान नहीं पहुंचा सकती। गोया के इस दुआ के इतने फ़यूज़ बरक़ात हैं कि जो भी अल्लाह से मांगे वो ही पाएगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मलिकिल कुद्दूस। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल जब्बार। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रऊफ़िर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल गफूरिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल करीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल क़विय्यिल वफ़िय्य। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल लतीफ़िल ख़बीर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानस समदिल मअबूद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल गफूरिल वदूद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वकीलिल कफील। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रक़ीबिल हफ़ीज़। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानद दाइमिल क़ाइम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मुह्यिल मुमीत। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हय्यिल क़य्यूम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल ख़ालिक़िल बारि'। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अलिय्यिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वाहिदिल अहद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मुअ्मिनिल मुहैमिन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हसीबिश शहीद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हलीमिल करीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अव्वलिल क़दीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अव्वलिल आखिर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल ज़ाहिरिल बातिन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल कबीरिल मुतआल। لا إله إلا الله سبحان القاضي
لا إله إلا الله سبحان الرحمن الرحيم. لا إله إلا الله سبحان رب العرش العظيم. لا إله إلا الله سبحان ربي الأعلى. لا إله إلا الله سبحان البرهان السلطان. لا إله إلا الله سبحان السميع البصير. لا إله إلا الله سبحان الواحد القهار. لا إله إلا الله سبحان العليم الحكيم. لا إله إلا الله سبحان الستار الغفار. لا إله إلا الله سبحان الرحمن الديان. لا إله إلا الله سبحان الكبير الأكبر. لا إله إلا الله سبحان العليم العلام. لا إله إلا الله سبحان الشافي الكافي. لا إله إلا الله سبحان العظيم الباقي. لا إله إلا الله سبحان الصمد الأحد. لا إله إلا الله سبحان رب الأرض والسماوات. لا إله إلا الله سبحان خالق المخلوقات. لا إله إلا الله سبحان من خلق الليل. سبحان من خلق الليل والنهار. لا إله إلا الله سبحان الخالق الرزاق. لا إله إلا الله سبحان الفتاح العليم. لا إله إلا الله سبحان العزيز الغني. لا إله إلا الله سبحان الغفور الشكور. لا إله إلا الله سبحان العظيم العليم. لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت. لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة. لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة. لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت. لا إله إلا الله سبحان الستار العظيم. لا إله إلا الله سبحان العالم الغيب. لا إله إلا الله سبحان الحميد المجيد. لا إله إلا الله سبحان الحكيم القديم. لا إله إلا الله سبحان القادر الستار. لا إله إلا الله سبحان السميع العليم. لا إله إلا الله سبحان الغني العظيم. لا إله إلا الله سبحان العلام السلام. لا إله إلا الله سبحان الملك النصير. لا إله إلا الله سبحان الغني الرحمن. لا إله إلا الله سبحان قريب الحسنات. لا إله إلا الله سبحان ولي الحسنات. لا إله إلا الله سبحان الصبور الستار.
لا إله إلا الله سبحان الخالق النور. لا إله إلا الله سبحان الغني المعجز. لا إله إلا الله سبحان الفاضل الشكور. لا إله إلا الله سبحان الغني القديم. لا إله إلا الله سبحان ذي الجلال المبين. لا إله إلا الله سبحان الخالص المخلص. لا إله إلا الله سبحان صادق الوعد. لا إله إلا الله سبحان الحق المبين. لا إله إلا الله سبحان ذي القوة المتين. لا إله إلا الله سبحان القوي العزيز. لا إله إلا الله سبحان علام الغيوب. لا إله إلا الله سبحان الحي الذي لا يموت. لا إله إلا الله سبحان ستار العيوب. لا إله إلا الله سبحان الغفران المستعان. لا إله إلا الله سبحان رب العالمين. لا إله إلا الله سبحان الرحمن الستار. لا إله إلا الله سبحان الرحيم الغفار. لا إله إلا الله سبحان العزيز الوهاب. لا إله إلا الله سبحان القادر المقتدر. لا إله إلا الله سبحان ذي الغفران الحليم. لا إله إلا الله سبحان مالك الملك. لا إله إلا الله سبحان البارئ المصور. لا إله إلا الله سبحان العزيز الجبار. لا إله إلا الله سبحان الجبار المتكبر. لا إله إلا الله سبحان الله. سبحان الله عما يصفون. لا إله إلا الله سبحان القدوس السبوح. لا إله إلا الله سبحان رب الملائكة والروح. لا إله إلا الله سبحان ذي الآلاء والنعماء. لا إله إلا الله سبحان الملك المقصود. لا إله إلا الله سبحان الحنان المنان. لا إله إلا الله آدم صفي الله. لا إله إلا الله نوح نجي الله. لا إله إلا الله إبراهيم خليل الله. لا إله إلا الله إسماعيل ذبيح الله. لا إله إلا الله موسى كليم الله. لا إله إلا الله داود خليفة الله. لا إله إلا الله عيسى روح الله. لا إله إلا الله محمد رسول الله.
وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه أفضل الأنبياء والمرسلين سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين برحمتك يا أرحم الراحمين. أنت ولي في الدنيا والآخرة، توفني مسلما وألحقني بالصالحين. آمنت بالله صدق الله.